أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 1 سورة البقرہ آیت نمبر 90 کی مشق کرتے ہیں. بئس ما اشتروا به انفسهم ان يكفروا بما انزل الله بغيا ان ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين. بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين. بازر حمزہ بئسین زبر سا بئسا میم زبر شین مش بئسا مشتا زبر تارا زبر وارو ترو بئسا مشترو بازر بیہا کر زرہی بیہی الف زبر نون ان فا پیش فو انفسین زبر سا انفسہا پیش میم ہم انفسہم الف زبر یا ایا زبر کاف یک ایک فا پیش فو ایک فرا پیش وارو ایک فرو بازر بی میم زبر الف ما بما الف زبر نون انزا زبر زا انزا لام زبر لام لل انزلل لام کھڑی زبر لا انزل اللہ پیش ہو انزل اللہ با زبر غین بغیا دو زبر ین بغین الف زبر یا ایا پیشیو ایون نون زبر زانز ایونزا زرزی ایونزی لام زبر لام لل ایونزلل لام کھڑی زبر لا پیشو ایونزل اللہ میم زیر نون من فاض برداد فاض من فاض لام زیر لی من فضلی ہا کھڑی زیر ہی من فضلی عین زبر لام کھڑی زبر لا علا میم زبر یا میا زبر یا میا شین زبر الف شا میشا حمزہ پیش او میشاء میم زیر نون من عین زیر ای من عبا زبر الف با من عباد دال زیر دی من عبادها کھڑی زیر ہی من عباده فا زبر فا با زبر الف با فبا حمزہ پیشوا او با فبا او با زیر بی غین زبر غا بی غضاد زبر ضا بی غضا با دو زیر بن بی غضبن عین زبر علام کھڑی زبر لا علا غین زبر غا ضاد زبر ضا غضا با دو زیر بن غضبن واو زبر والام زیر لام لیل ولیل کاف کھڑی زبر کا ولیل کاف فا زیر فی ولیل کافر زیر یاری وللکافرین نون زبر نا وللکافرین عین زبر عذال زبر الف ذا عذا با دو پیش بن با پیش میم بوم عذابم میم پیش مو حاضر یا ہی مہین نون دو پیش نون مہین بئس ما اشتروا به انفسهم ان يكفروا بما انزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين. آئے ہم اس آیت کی تلاوت کرتے ہیں.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين. بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب मुहीन। इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।